ہاں، بہت اعلیٰ، زبردست۔ السلام علیکم آل فرینڈ، کیا حال چال ہے؟ امید کراں سارے دوست خیر خیریت نال ہوسو۔ بسم اللہ پڑھ تے اڄ دا ولاگ کرݨا ہے سٹارٹ۔ اپݨے کول سے چاول آ ڳئے، آپاں کوں چاول ݙے ڳئے ارشد بھرا، کل دعوت کیتی ہاسی۔ ایکوں آپاں سٹ گھننے ہیں، اتھاں ڄلدے ہیں ارشد کول ول ہوٹل والے کول۔ انہاں کوں آپاں گرم کر گھنسوں، گرم کر تے کجھ چھولے شولے سٹویسوں۔ ول انہاں دا چس آسی کھاوݨ دی۔ تے اوویں ارشد کل آیا ہی کائنی، اوندے کولوں حال حویلہ ہی پچھدے ہیں بھئی توں کیوں نہیں آیا کل۔ ارشد کول آئے تاں ہیں، ارشد خود دا ہے کائنا، ہوٹل تے پتہ نہیں کتھاں ڳیا ودے۔ چلو آوے تے اوندا انتظار کرینے ہیں۔ اساں چاول رکھ ݙتے سے، چاول سارے گرم تھیندے پن۔ کہیں دوست بھرا کھاوݨے ہوون تاں جی بسم اللہ۔ ول آکھسو پچھیا ہی کہیں نہیں، کہیں کولوں نہیں سی، کلیاں کلیاں کھاندا پئے۔ تاں میں میاں پچھدا پیاں۔ اڄ کل دی ڳالھ ہے۔ یار، دا چور گھنݨا ہے، بھرا بھتریجا دا۔ توں آکھیا کھیر والا۔ کھیر تے ݙے ڳیا نا۔ کھیر تے گھن سڳدا میں۔ کھیر تے گھن سڳدا میں۔ ارشد ہݨ، ارشد ہک چھٹی نہ کرے، توں کیا آہدیں بھائی؟ ہݨ میکوں کیا پتہ؟ کھیر دا آوندے۔ مجو آہدا ہے او۔ مجو کوں چھوڑ۔ پر مینا کھیر نہ ݙے۔ نہیں، ارشد دی تے چلو چھٹی ہے، کھیر والیاں دی تے کائنا ہئی۔ کھیر والا تاں آیا ہوسی۔ کھیر والا تاں بڑا ہے۔ او تاں توں چا سڳدے ہاوے۔ اے ہݨ کل والا کھیر دے انہاں کولوں پیسے گھن۔ پیسے گھن۔ تے پیسے ݙے۔ اصولن ڳالھ جیڑھے طریقہ کار ہے۔ پیسے بھری کھڑے۔ اے ڳالھ کائنی، ارشد دی چھٹی۔ بھائی جان، مہربانی کرو، کل کھیر باقاعدہ اوں میݙے ݙوہدی آکھے کہ ݙودھ گھن ونڄ، اوں آکھے میں امین کولوں آئی گھنساں۔ تہاݙے کرلے آکھے۔ بالکل۔ ہݨ اوندے وی پیسے ݙیو، او پیسے ݙے، اے وی ݙیو۔ سارے پیسے ݙیو۔ اوندا کیا قصور ہے ارشد دا؟ تساں جیڑھا کھیر چاوݨ نہیں میں۔ سݨا ندیم میرا، کیا حال ہے؟ طبیعت صحت تیری ٹھیک ہے؟ یار، پیسے پکڑ گھنساں، بندہ سویرے سویرے دعا سلام دا بندہ کر ہی گھندے یار۔ ہک میں دعا سلام کریندا پیاں تیرے نال، توں جیڑھا تاں ہتھوں اڳوں کاوڑیندا پئیں یار، اے کوئی ڳالھ ہے یار؟ سویرے سویرے یار میں دعا سلام تیرے نال کریندا پیاں می۔ مہربانی۔ توں ہتھوں کاوڑیندا پئیں یار، اے کوئی ڳالھ ہے یار؟ اے سارا سئیں ندیم بھرا، ماشاءاللہ۔ اے ارشد بڑی لیٹ کریندا پیا، چھولیاں کوں تے عوام ہی آئی کھڑی ہے۔ ساݙے کول اڄ شوکت بھرا وی ساݙے کول تشریف گھن آئے، ماشاءاللہ کافی ݙینہاں دے بعد اڄ شوکت کوں ملݨ کوں ملدا پئے۔ تے ساݙا شوکت بھرا وی آیا کھڑے ساݙے کول اڄ۔ السلام علیکم بھائی جان، کیا حال ہے؟ وعلیکم السلام راشد صاحب، کیا حال چال ہے؟ طبیعت؟ اے سئیں ساݙے شوکت بھرا، ساݙے ایزی پیسہ سینٹر والے۔ تے کہیں دوست بھرا کوں اگر کوئی ایزی پیسہ یا جاز کیش یا کہیں مسئلے دے بارے احساس پروگرام تے باقی وی کافی ایسے ہن ایپاں جیڑھے حکومت دی طرفوں یعنی کہ کوئی چیز آندی ہے تو ساݙے شوکت بھرا کول آندی ہے، او خود وی ݙسیسن تہاکوں کہ میاں تہاکوں کئی شے دی ضرورت ہووے تے شوکت بھرا کول تشریف گھن آؤ۔ کیویں سئیں؟ جی ہاں۔ اگر کوئی تہاکوں خود اساں کوئی غلط ڳالھ کیتی ہووے تساں خود ݙسا ݙیسو تے عوام کوں آگاہ کریسو، تھوڑا پیغام ݙیسو۔ انشاءاللہ سئیں، حالی تاں سبسڈیاں گورنمنٹ دیاں بند ہن، نگران حکومت آئی کھڑی ہے۔ بالکل۔ ول انشاءاللہ جیلے چلسی ول ضرور تہاکوں وی آگاہ کریسوں بھی ہݨ عوام کوں ݙسو کہ آویں ساݙے کول۔ بالکل سئیں۔ بس جیویں تہاکوں پتہ ہے حالی نگران سیٹ اپ ہے تاں حالی فی الحال کوئی سبسڈیاں کائنی آندیاں پیاں۔ انشاءاللہ جے ویلے آسن ول شوکت بھرا نال انشاءاللہ اساں وی تعاون کریسوں، عوام کوں ݙکھیسوں، انشاءاللہ عوام آسی۔ انشاءاللہ سئیں چاولاں دے وچ آپاں پوائے ہیں چھولے۔ تے ہݨ کیتی پن چس۔ تے جیں دوست بھرا کھاوݨے ہوون تاں ول جی بسم اللہ، آؤ حاضر ہن۔ کیڑھے پاسے؟ ٹک ٹاک بݨا۔ ہیں سئیں، کیا وجہ اڄ کل جیڑھا تاں جیڑھے دوست ہن جیڑھے سگریٹ پیندن سارے نسوار دے ول ہن، ایندی کیا وجہ ہوسی؟ سگریٹ تے مہانگی تھی ڳئی ہے۔ سگریٹ مہانگی تھی ڳئی تاں سگریٹ دی ساری وجہ مہانگی تھیوݨ دی وجہ ہے۔ بالکل۔ میں تاں ہݨ ݙیہداں میݙے کول نسوار پوری نہیں تھیندی۔ اڳے جیڑھی سگریٹ پوری نہ تھیندی، ہݨ نسوار پوری نہیں تھیندی۔ ایندی ایہا وجہ ہوسی، مہنگائی دی وجہ ہوسی۔ اوں توں بیمار ہیں، سگریٹ واسطے توں ٹھیک ہیں، نشے واسطے ٹھیک ہیں، تے اونویں توں بیمار ہیں۔ اے تیݙا حال ہے۔ اڄݨ توں اپݨی عمر کوں ݙیکھ، تیݙی کیا عمر ہے، دھی چودا، ایہو پڑھ لکھ گھنیا یا کوئی کم دھندا کر گھنیا۔ ہیں، پیو تیݙا محنت کش ہے۔ تے توں اے کم کریندا کھڑیں، تیکوں ایویں ٹھاندی ہے یار۔ ہݨ اوہدا منہ ݙکھا نہ ہی ݙے، پتہ لڳ ویندے ول۔ ہݨ حکومت آلیاں کوں میں ایہو کجھ آکھساں کہ ساݙے علاقے دا وزٹ کیتا ونڄے، تقریباً ہی تقریباً 80% ساݙے نوجوان اڄ دے سارے نشے تے لڳے کھڑن، جیویں کہ اے ٻیٹھے تھیا، تاں اے کوئی ہݨ ایکشن گھدا ونڄے، نہ تاں اے ساݙا علاقہ خود ہݨ بچدا ہی نہیں، بچدا ہی نہیں ساݙا علاقہ، جیڑھا نشے تے عوام لڳ ڳئی، کم کار کوئی ٹکے دا کائنی۔ جیلے نشے کریسن، صاف ظاہر ہے، ول چوریاں چکاریاں کریسن، ڈکیتیاں کریسن، ول اتھوں کن معاشرے دے وچ بگاڑ پیدا تھیندے۔ تاں ہݨ میں ایہو کجھ آکھ سڳدا ہاں کہ انہاں توں تے زیادہ زیادہ ہݨ انہاں دے بارے سوچا ونڄے، ݙٹھا ونڄے، انہاں کوں انہاں چیزاں دے بارے روکیا ونڄے، روک تھام کیتی ونڄے، نشے دی روک تھام کیتی ونڄے۔ دوستو، اڄ ساݙے کول ہک ننھا منا ٻچہ آیا ٻیٹھے تے او ڈھول سکھدا پئے فی الحال۔ تے اوندے کولوں ڄلدے پہلے اوندا ناں، سب توں پہلے ناں پچھدے ہیں، اوندا تعارف کروینے ہیں۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ جناب، اپݨا ناں ݙسیسو؟ عادل۔ عادل۔ اے عادل بھائی جناب، اے سکھدے پن ڈھول۔ تے اڄ اساں انہاں کوں پچھدے پئے ہیں کہ میاں ڈھول سکھدا پئیں، کوئی ساکوں سݨائی ونڄ، تے کیویں سکھدا پئیں، کیا چیزاں ہوندین، اے ساریاں چیزاں ݙسیسی۔ تاں میاں ہݨ ساکوں ݙسا کتنے اوندے پراسس ہوندن، کیویں ڈھول سکھݨا پوندے؟ 12 پراس ہوندے، پکاوݨ۔ اچھا، 12 اوندے سُر ہوندن ایویں؟ ہاں۔ اچھا، انہاں کوں یاد کرݨا پوندے پہلے؟ ہاں، ول ڈھول وڄاوݨا۔ ول ڈھول وڄاوݨا پوندے۔ تاں ہݨ کوئی ساکوں تھوڑا جیہاں کوئی کر تے سݨیسیں نا، ساکوں پتہ لڳسی۔ واہ سئیں واہ۔ اے ہݨ کیڑھا تال ہے؟ ہیں سئیں؟ اے جھمر والا ہے۔ اچھا، اے ٻول کے ݙسیسیں نا بھئی اے کیڑھا ہے؟ ہاں، بہت اعلیٰ، زبردست۔ اے ول چوکھا عرصے سکھ ویسیں؟ 6 مہینے تئیں سکھ ویسیں۔ چوکھا عرصہ لڳدے ایکوں سکھدے ہوئے؟ 2 سال لڳ ویندن۔ زبردست ہے۔ بڑی مہربانی، تساں ساکوں ٹائم ݙتے ساکوں۔ اے سی انہاں دا سکھݨ دا طریقہ کار، او میں تہاکوں ݙکھا ݙتے وی۔ تو ساݙے کول آئے کھڑن آفتاب بھائی تے اے مدرسے اچ پڑھدے پن۔ تے انہاں کولوں اڄ تھوڑی جئی معلومات گھننے ہیں، کیڑھیاں کتاباں پڑھدے پن، کتھاں پہنچے ودن فی الحال۔ السلام علیکم آفتاب بھائی، کیا حال چال ہے؟ الحمدللہ، تساں سݨاؤ؟ یار، ہک تاں تہاکوں چھٹیاں کائنی ہوندیاں، کافی عرصے دے بعد ساݙے کول تشریف گھن آندے وے۔ ٻیا سݨاؤ، تعلیم دے بارے اپݨا کتھاں تک پہنچے وے تے کیا کجھ پڑھے ودے وے، کیڑھیاں کتاباں پڑھدے پئے وے؟ اے سارا کجھ ساکوں ݙسیسو تساں اڄ۔ خاصا دوم کلاس چلدی پئی ہے ساݙی۔ ماشاءاللہ۔ نور الانوار کتاب ہے۔ ماشاءاللہ۔ ٻئے کتاباں ہن کہ جیویں شرح ملا جامی تھی ڳئی۔ بالکل۔ ہدایہ تھی ڳئی، مسند امام اعظم، ٻئے ایویں کافی سارے کتاباں ہن جنہاں دا یعنی کہ ہݨ تساں کیڑھی کلاس دے وچ پہنچے ودے وے؟ خاصا دوم وچ چلے۔ خاصا دوم وچ پڑھدے پئے وے، ماشاءاللہ۔ تے ٻیا ساݙے واسطے وی دعا کریسو، اساں تاں نہیں پڑھ سڳے، بدقسمت ہاسے۔ تے تھوڑا جیہاں وقت ایہو سواں ہئی کہ موقع تاں ہر بندے کوں ملدے، لیکن ساکوں موقع تاں ملے، اساں نہیں پڑھ سڳے۔ باقی اللہ تعالیٰ میاں تہاݙی محنت کوں رنگ لاوے۔ آمین۔ تے تساں پھلو پھولو، کیویں آہدن او، ہیں، تساں مزید ترقیاں کرو۔ ٻئے ایݙوں نحوس تھی ٻیٹھن، نشئی ݙیکھ گھنو، ہیں، انہاں نے حالتاں ݙیکھ گھنو۔ سجھ نال میں دکان کھولی ہے تے اے آ ٹپکے۔ سجھ نال ایکوں نشے دا کم ہوندے۔ صرف پورے ساݙے علاقے کوں ڳالی کھڑے اے بندہ۔ تے نی سدھردا پیا۔ او کوئی حیا کر، کوئی شرم کر۔ اݙے اپݨے منہ دے نور ݙیکھ چا، ایݙے آفتاب دے منہ دے ݙیکھ چا، اپݨے منہ دے ݙیکھ چا۔ ہیں، کیا حالت بݨی ودے توں۔ ساݙی اڄ دی ویڈیو اچھی لڳی ہووے تاں ساݙے چینل کوں ضرور سبسکرائب کریسو اور لائک شیئر وی ضرور کریسو۔ تاں اڄ دی ویڈیو دا کریندے پئے تھے اینڈ، ملدے ہیں کل ہک نویں ویڈیو نال، تب تک کے لیے خدا حافظ۔